እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ። ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቃን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። ኣብ ርሑቕን ቀረባን ብምዃን መደባት ድምጽ ፖሊስ ኤርትራ ኣብ ምክታል እትርከቡ ክቡራንን ክቡራትን ሰማዕትና ከመይ ትቕንዩ? መደብኩም መደብ ድምጽ ፖሊስ ኤርትራ ሎምውን ሓበሬታት ሰንቁሉን ኣብ ገበንን ምክልኻሉን ዘተኮረ ንቕሓትኩም እተበርኹሉን ዝተፈላለዩ መደባት ኣዋዲዳ ትፍልም ኣላ። መደብናን ምፍላም መስመር ናብ ኣንባብ ዜና ክረክብ كميت النيوز خبركم من خبركم سمعتي دمت بوليس إيرترا نلوم استدلوا زيناتات بوليس عزلكم قريب له إرمياس أسفام سغمار له سناي مكتال وديقوت أنا حجنزب ناب بوليس تركيبهم الهزبن تمهارون بوليساوي أستمروا توهيبهم فاس 4 سبات زحلفن كلتا زقسلن أب كيداتيهم عمن تسألت انسي توافيرا زي حقاوي أطاوي كتخعبت سنحة تغيرا موروكاوي من اسي نود 13 عمت إيطالاوي كابقات صلحوي أدحنون بوليس نيذرلاندس أبسركن معنا ونبرتن توافيرهم نتصنحو 3 طرطرات كيدون بوليس إندونيسيا 24 شبراوين عطوات أب كيدا أتيو أرسطا زينة سمعت أنكم زرزرات زينة يقتصر 77 عامت زعدميهم أتو سمرن رأيو تخلص تواهلو مرح تاكسي بعسران كلتن قنبوت كلتشحن عسران كلتن المغتري أبكوابي بارجما بسرحنا تنقص أصوري قدس أنحم شحن شدشميتن سوسان نقفة ناب حمشاي مدبر بوليس ومأكل كم زركبو تحبيرهم على في مكل خلقبن حمشاي مدبر بوليس الأزار كبراب أركابيز فوت أمو سنة يتكبار بمزقان بمسارة ممرحي بوليس إيرترا كاب تركابي 10 ميوتاويت كوهابو مخانو بمحبار لتوم زيناتهم زتموتو سبات صفو أرأي خوني بمبالا رديوم ገንዘቡ ርከብ ኣብቲ መደበር ዝተረኽበ ኤልያስ የማነ ብጊዲው እቲ ገንዘብ ካብ ኣታዊታት ታክሲ ዝረኸቦ ኮይኑ ኣብ ጥራዝ ኣትዩ ኣብ ልዕሊ መኪና ምስ ኣቕሞጦ ረሲዕዎ ካብ ናብን ክጓዓዝ ከሎ ከም ዝወደቆን ኣብ ኩኑዕ ሰብ ስለ ዝበፅሐ ምርካቡ ድማ ኣመና ከም ዝሐጎሶም ብምግላጽ ስለቲ ሰናይ ተግባራቱ ንኣረካቢ ኣመስጊኑ أركابي بجدهم اتجنزب أبيتهم زيناتهم زقامو تخي بتصحى رخيبهم نابوليس مركبهم عقابت كم ستسمع من وانو خركبهم قعد ما حقوس مخانو من قليصهم أب مودات بوليس وماكل نسناي تكبر كله بأمنت كسعبو بمزخر أبزقوان زي من النت ورقتن كالو سنداتن طفي الناس ولو سبات ببزحي أم مدبرات بوليس يملكو تسلزلو جنزب يهون نبرت نايزت فوق سبات سمزرزر أم مدبرات بوليس كم زلتف بمقلاص أب جزيون أب كل مدبرات بمخاد ككاتاتولو كم زقبا الزهاغيروم كاب 26 ميازيا كسب 13 قنبوت كلتشحن 20 كلتن بعزازن حلافيم كل خلق بنن قداماي مدبر بوليسوا ماكل نهزبن تمهارون بوليساوي استمرو خمستوهبه عزازي قداماي مدبر بوليسوا ماكل بين رؤسهم غليصوم أستمروا استوهبولهم بوتاتات بيت مرتي باركا موديلن قداماي مدبر بوليسن منباروم زحبرت عزازي تساتفتينا استوهبه أستمروا 3921 تمهارو استفالالي ابيات تمرتي كون خلو 45 دما وننتي هوتيلاتن معرفو اغاش منباروم حبيروم تحستو نايتي استوهبه أستمروا علامه تلقون بوليس زي سن مغواراوي تغبارات أفلوتو حقي ترى ولدي أبتا ألاليا دوكم تنكي حدقاتاتن سعبينات استفلالي والفتاتن ترى هزبي أم كلهال قجلاوي بأسن أبزولو زعباتات كم زنبرد ما تقيسوم أبتي استخير بوليساوي أستمرو تساتافنتن تقداسنتن هزبن تمهارون زمزغن منباروز غلطة أزازي قدامي مدبر بوليس بين رؤسهم كاب تساتفتين زغربو استفلالي حتوتاتن رئيتوتاتن ملسي كم ستوهبولهم غليصوم
ኣብ መወዳእታ እቶም ኣብቲ ኣስተምህሮ ዝተሳተፉ ህዝብን ተምሃሮን ከምዚ ዓይነት ተመሳሳሊ ኣስተምህሮታት ክድፋኣሉ ከም ዝግባእ ተማሕፂኖም ኣብ ንኡዞባ ሰንዓፈ ምምሕዳር ከባቢ ለዓዮ ኣዳሓስ 40 ዓመት ዝዕድሚኡ ተኸሳሲ ደበሶም በርሀ ከብሪ ህይወት ብጥይት ተኪሱ 3 ሰባት ክቐትል ከሎ ክልተ ድማ ብከቢድ ከም ዘቆሰለ ካብ መደበር ፖሊስ ሰንዓፈ ዝረኸብናይ ሓበሬታ ኣፍሊጡ ሓላፊ መርመራ ገበንቲ መደበር ፖሊስ ዳዊት ወልዳይ ከም ዝገለጾ ጥርጡር ብ8 ጉንቦት 2022 ሳዕ 7 ቅድሚ ቀትሪ ፈለማ 29 ዓመት ንዝዕድሚያ በዓልቲ ቤቱ ወይዘሮ ሙዘይ ሽሻይ ብጥይት ተኪሱ ኣብ ክሳዳን ገጻን ድሕሪ ምውግኡ ኣብቲ ከባቢ ዝጸንሑ ሰባት ናብ ሆስፒታል ሰንዓፈ ከም ዝወሰዱዋን ኣብኡ ከም ዝዓረፈትን ኣረዲኡ ብድሕሪ ዙን ክረዲ ኢሉ ንዝመጸ በርሂው ብስራት ዝተባሃለ ጎረቤቱን ወድሓቡን ብተመሳሳሊ ብጥይት ኣብ ሕቁ ሃሪሙ ቆትሎ ከሎ ቀጺሉን 70 ዓመት ንዝዕድሚየን ወይዘሮ ለተንኬል ወልዳ ኣብዝጊ ዝተባሃላ ሰይተሓቡ ህይወተን ኣሕሊፎን ጥርጡር ኣብዚ ከይተሓጽረ ንዓን ከልዕላ ንዝመጻ ጓል 50 ዓመት ወይዘሮ ሰበነ ማርያም ገብረ ሊባኖስ ቀትለም ከሎ ጓልጓልን ወይዘሮ ለተንኬል ዝኾነት 13 ዓመት ዝዕድሚያ ናርዶስ ኪሮስ ድማ ሰለፋ ወጊው ብከቢድ ከም ዘቆሰላ ተፈሊጡ ጥርጡር ነዚ ኣስካሕካሒ ገበን ፈጺሙ ተሰዊሩ ድሕሪ ምጽናዕ ብ10 ጉንቦት 2022 ሳዕ 6 ድሕሪ ቀትሪ ብምክትታል ፖሊስን ሚኒስትር ምክልኻልን ኣብ ዓዲ ሻሆ ንዞባ ጾሮና ክተሓዝ ኪኢሉ ጥርጡር ንጠንቅቲ ገበን ኣመልኪቱን ፖሊስ ኣብ ዝሃቦ ቃል ምስ ሰበይተይ ኣብ 2011 ተመርዒና 5 ቆልዑ ወሊድና እተን ብኹርን ሕሳስ ልደን ዝኾና ደቀይ ግና ናተይ ከም ዘይኮና ጥርጣረታት ነይሩኒ ትዝሙያ ዝብል ሓሳብ ኣብ ውሽጢ የሳቀይኒ ስለ ዝነበረ ከዓ ነዚ ገበን ፈጺመዮ ክብል ገሊጹ ንሱ ነቶም ካልኦት ግዳያት ለምንታይ ከም ዝቀተሎምን ከም ዘቆሰሎምን ምክንያት ከም ዘይረኽቡሉ ይዘረድእ ፖሊስ ዞባ ደቡብ ፈጻሚ ገበን ይንዋሕ ይሕፀር ኣብ ግዚኡ ከም ዝርከብ እዚ ፍጻመ ሓደ ኣብነት ምዃኑ ብምጥቃስ ሰባት ካብ ከምዚኦም ዝኣመሰሉ ዘይሕጋዊ ተግባራት ክቁጠቡን ፀገማቶም ምስ ሰባት ብምልዛብን ብምርዳእን ክፈትሑ ከም ዝግባእን ኣተሓሳሲቡ ንነፍሲ ወከፍ ካብ 1000 ክሳብ 2500 እናቕፋ እናኽፈለት ኣብዚ ሕጋዊ ምንጻል ጥንሲ ተዋፊራ ፀንሐት ጥርጥርቲ ኣብ ትሕቲ ቀይዲ ፖሊስ ከም ዝኣትወት ካብ ቀዳማይ መደበር ፖሊስ ከረን ዝበፅሓና ሓበሬታ ገሊጹ 42 ዓመት ዝዕድሚያ ጥርጥርቲ ሓያት መሐመድ ብርሃን ርዝቀይ ነባሪት ከረን ኮይና ካብ 2015 ክሳብ ተታሓዘትሉ 2022 ን15 ደቂ ኣንስትዮ ጥንሲ ከም ዝነጸለትን ክልተ ካብኣተን ድማ ንኻልኣይ ግዜ ዝደገማን ኮይነን ሓንቲ ግዳይ ብዙሕ ደም ስለ ዝፈሰሳን ናብ ሕክምና ምስ ከደት ካብ ሆስፒታል ብዘቐረበ ሓበሬታ መሰረት ኣብ ትሕቲ ቀይዲ ክትኣቱ ከም ዝኽኣለት እቲ ዝረኸብናይ ሓበሬታ ወሲኹ ገሊጹ ጥርጥርቲ ዘንጊ ጽላልን ጎማ ኢንፊጅንን ተጠቂማ ነቲ ዘይሕጋዊ ተግባር ተፈጽሞ ምንባራን ኣብዚ ውሽጢ 7 ዓመታት ድማ ኣስታት 24000 ናቕፋ ኣታዊ ከም ዝገበረትን ኣብ ቃለ እምነታ ገሊጻ ኣብ መወዳእታ ቀዳማይ መደበር ፖሊስ ከረን ደቂ ኣንስትዮ ምንጻል ጥንሲ ዘይሕጋውን ኣብ ህይወተን ድማ ክሳብ ሞት ዘብጽሕ ከቢድ ሓደጋ ከስዕበለን ዝኽእልን ምዃኑ ተገንዚበን ናብ ከምዚ ዓይነት ዘይሕጋዊ ተግባር ክደፋፈእን ዝኽእል ፍኑ ፆታ ርክብ ካብ ምክያድ ክሕየባ እተን ውልቃዊ ረብሓ ክብላ ኣብ ምንጻል ጥንሲ ዝዋፈራ ደቂ ኣንስትዮ ድማ ተግባራትን ሕጋዊ ተሓታትነት ከስዕበለን ከም ዝኽእል ተገንዚበን ካብ ምፍጻሙ ክቁጠባ ከም ዝግባእ ኣተሓሳሲቡ እዚ ድምፂ ፖሊስ ኤርትራ እዩ ዝስዕብ ኣህጉራዊ ዜና ፖሊስ እዩ ኣብ ኢጣልያ ከተማ ቤላ 25 ዓመት ዝዕድሚኡ ሳልሓዲን ኤል ካሃራዝ ዝተባሃለ ነባርታ ከተማ ዝኾነ ሞሮካዊ ባህላል ተሓዊ ቃጸል ካብ ዝነበረ መንበር ቤት ህይወት ወዲ 13 ዓመት ኢጣልያዊ ክድሕን ከም ዝኽኣለ ላ ሪፐብሊካ ዝተባሃለት ማዕከን ዜና ተሃገር ገሊጻ بمسرت حبريتا لا ريبابليكا اتي اسمبادي كستت كغاطم زخاله 41 عامت زعدميو فدريكو اودي نودون بعلت بيتون اوشت منبر بيتهم كلو نتي غزحوي بمركوع مقتالهم دحريس فصم غبن فتنقتلتيوم ال كهراز نتي زوسوده تبعناي نفسي ادحن سغمت املكيتون بوليس ابزابو المسكرنت نبتي بحوز قاصل زنبر غزا بقصبت بصحكو رودوني بمبال توي سبيتو بمسكوت دحر محزابي خالهالتانا يتحوي كي قاصلني نفسي ما يطلقي معصو بحيدي دفيم ساعتو خدما اتي ود 13 عامت هصان اب طقم حصب سمنت تخرمي كبكيو صنيحو كبل يحبيرون እታም ህፃን ውላዳ ኣብ ሕክምና ኣብ ጽቡቕ ኩነታት ትርከብ 36 ዓመት ዝዕድሜ ኣሰበይቲ ኤል ካሃራዝ ንዓን ወዳን ምድሓን ዝወሰዶ ተባዕ ስጉምቲ ናዕዳን ኣድናቆታን ገሊጻ فدريكو اوديون بزوردو متناوي ጉድኣት ኣብ ትሕቲ ጽኑዕ ሓለዋ ፖሊስ ኣብ ሕክምና ክንክን ይግበረሉ ከም ዘሎ እትሕብር ላ ሪፐብሊካ ስለምንታይ ነዚ ኣርሜናዊ ተግባር ክፍጽሙ ኽኢሉ ንምርጋጽ መስርሕ መርመራ ይቕጽል ከም ዘሎ ትሕብር
ፖሊስ ኔዘርላንድስ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ጀርመን ባንካዊ ኣገልግሎት መሃብ ኣብ ጎደናታት ካብ ዝተደኮኑ ብኤቲኤም ማለት ኣውቶማቲክ ቴለር ማሽን ዝፍለጡ ዲጂታላዊ ማሽናት 958,000 ዩሮ ይሰርቁ ሰለስተ ጥርጡራት ከም ዝቀየደ ውድብ ፖሊስ ኤውሮጳ ዩሮፖል ሓቢሩ بمسارة حبرية أتودب ترطرات لور ساكسوني هيس بادن وتنبرغ رينلاند باستينيت أبستو على 4 ختماتات تهاجر أبغودناتات استركونو شمونت ATM بنتاقو عنيم نتجنزب زميتهم دحر مسواروميم أب ختماتات هارلمن فينان نيزرلاند سكتحازو خيلهم اتناي مقياس الرحيت بمتحبار ودو بوليس أوروبا استفتصم من باروت تقاسة حبريتا أبلعلتهم بانكاوي أقول زهبو ديجيتالاوي ماشينات زورد عنوات أستاد 1 مليون يورو زقمت مخانو أنا تسيرون توم جبناوي تكبارات أو روحات سحدارن تكمتن كل تشحن إسران حدن مفتسامم وسيخوز قالت يوروبول أو رحي مقابيت كل تشحن إسران حدنون جرمن عبالات نايتي جوجل قبل مخانم ترطرطم سلسة سبات مغيادان أوانو خركب نزي كأل ربعي تدلعي أب تحتو تصر نمقتاو دما بوليس تهاجر أبعتو مكتال تتأميد مهلاو أرديوم نوتسيت مسرح مرمرا مركز قبرت صبصوات كم زرقا قوتو اب ورح مسكرم كل تشعن إسران حادنون زوم ستطوسو جل سرقتي اوتركت اب استبعلت كتما نيزرلاندس تحت مدري اب استهانص بيت نتاغو ناي مصواد غبراوي لمدنا كايدو خلو بزغاطم هندبتاوي مفنجار حدا ابال نايتو جل يوتو 50 انيو زغلص ناي موداتا زينا بوليس إندونيسيا أبز حلف سمون أبرحق خبابيتات تهاجر أبز ركب أكاتات زنق أساوسون حلوف إسلاموي مرقز إخن زختلنا يزقلت أخراري جوجل أبالات مهانوم استقلتون إسلام 4 شبراوين عطقات كم زحازة قليتون بوليس إندونيسيا نظم أب مبرعوي زوا كالمينتان كم ستتحزو قليتهم زلو أخرارتي عطقات سعبتي نايت حدا أب مبرعوي وغن تهاجر زنق أساس شبراو جوجل مهانوم بمقلات أبالات بوليس نمغنصالن أب تخبابيتات نزركوب سعبتي خلوت هايمانوتات نمقتالن ترؤخوز نبروم مخانوم حبيروم أب كل تشعن 16 بوليس تهاجر أنصار زوم عطقات أب زكايرو تادراو سرحيتات لعلوت حلفت نايتي جوجل زركوبهم أشبرتي كم استقتلون صرفوا دما 5 تباتاتون استفلاليو تصبصبات زحبرو خوينهم كابشعون دحر اتوم عطقات أب روحو كبابيتات تهاجر أب زركوب سنچروتاتن طاشاتاتن بمسفار جبنات كفصمو مصنحهم يقلص بمسرس مز بوليس إندونيسيا زهبو حبريتا اتوم اخررتي عطقات مغنصالو وصاتنياتات لعلوت سبسلطانن سعبتي كالوت هايمانوتن زتفلاليو جبنات مفصام كم قند علامهم غيروم ينقاسقسهم زنبوري زتقس طرطرات ببوليس ابسته تحزلو اوان 10 طبناجو بزحو زي تገልጸ ኩናትን بالحيزولهم مسارحتاتن حيزوم مصنحون تفليتلو بارك زخبركم زخبركن سمعت دمص بوليس إيرترا بمكتال مساي بمصنحكم بالبندا مسكونكم استرفو مدبات دمص بوليس حدقكم سلام أزي دمس بوليس إيرترايو كبران سمعتنا كتسيلو زقرب أم مدب دحنات تنكتات علينا سعبينات نوجد أب تحت زبلا رأستي إرمياس أسفها زدالو عود عمك أربويو نكتاتل حدقاتات تشكركرتي تنقوم استفلالي كونت خونوم مستستيخا ممراح كاب عقن لعل نهري ممرح فقار زي مهلاو قدام الناس زي مهاب بقعة تشكركاري زي مكتتال درجة فقار ممرحي خازي يفقدركا تشكركاري مزوار قدلت عنا خلكا مكينا ممراح قدام الناس زي مهاب أبقو عزو تنقص تليفون بتقامو زتا قال خابتون كنت قصص خوليهم كابنا بنزوباتات أبزلوك عند مسمرات زقاتمو تدقا قمتت احساتات ترافيكونا لهم قال خاوم كا أب حرقنيا منجدي بنهار ممراح بأنصار كات مكيناب زي تريالو منجدي ترومبازي موقع قمبز هلو اللوان نوح مبرحت زي متقام قدلت مكينا خي فتشكان مقشا مبقاس لعقن سبن نبرتن تقين كام وعاز أب كتور دخام كاللغا مكينا ممراح وزتهم حقتا ترافيك مع رغندي تحسوه يخبرو خمزي اللو تبصوات بوليس ترافيك زنت رويهم كم أبنتنا إذا حلف ورح ميازيات أبصاب أنت تملكتنا بهاجر درجانا يستمزجوا وحرقاتات بسحي كل 185 خون كله بسونكو شومون تسوات هيوتهم سينهم 4 شومون تندما قداي كبير ما حسيت خوينهم تنقطات حرقة كم زقدما بيلو ستأخسبب بعينتو كوانتو خونم بقندو بقولات ويشالت النت مرح تشكركر تفت أمخانيهم حقتاتن ملكتاتن ترافيك خبر زدلي اللو مغنيات كا نزوم ستأخسو زي ترليو ألو تاوس عبينات نمو قاديهم نزا حق زن مغلاح تفلالي أبنتات كأربي خوليهم
ሓደ ኣብነት ከዓ ካብ ዓቐን ላዕሊ ሰባት ዒንካ ምጓዓዝ ክትቀስ ይኽእል እዩ እዚ ጉለት እዚ ኣብ ውሽጢ ሓደ ዞባ ወይ እውን ካብን ናብን ዞባታት ኣብ ዝግበር ጉዕዞታት ዝፍጸም ኮይኑ ንውልቃዊ ረብሓታት ክትብል ደይመደይልካ ዝፍጸም ጥሕሰት እዩ ሓንቲ ህዝባዊት መጓዓዝያ ክንደይ ሰባት ክትሕዝ ከም ዘለዋ ብሕግታት ትራፊክ ንጹር እዩ ይኹን እምበር ውልቃዊ ረብሖም ጥራይ እንተዘይኮይኑ ድሕነት ናይ ጻዕንዎም ሰባት ዘይግድሶም ገለ ሰዓት መራሕቲ መካይን ካብ ዓቐን ንላዕሊ ብምጽዓን ሓደጋታት ይፍጽሙ እሞ ከም ሳዕቤኑ ድማ ሰብ ይመውት ንብረት ከዓ ይዓኖም ንባዕሉ እቲ ዘይግብኦ ገንዘብ ክግብዝ ዘንቀደ መራሒ መኪና እውን እንተኾነ ግዳይ ሞትን መቕሰልትን ኮይኑ እዩ ዝተርፍ ከምዚኦም ዝኣመሰሉ ተርእዮታት ኣብተን ህዝቢ ከጓዓዛ ሕጋዊ ፍቃድ ዘለዎን መካይን ጥራይ ዘይኮነን ኣብተን ፍቃድ ዘይብለን ናይ ውልቂ መካይን እውን ብዝኸፍአ ገባብ ይኽፍጸም ዝርአ ምክንያቱ እቶም ኣብ ከምዚ ዝኣመሰለ ዘይሕጋዊ ተግባራት ዝዋስኡ ዘይሓላፍነታውያን መራሕቲ መካይን ሰባት ከም ዕንጨይቲ ፀፍጢፎም ካብ ፖሊስ ትራፊክ ክሃድሙ ክብሉ ብልዑል ናሃሪ ክጓዓዙ እዮም ዝፍትኑ ከም ሳዕቤኑ ድማ ኣሰቃቂ ዝኾነ ሓደጋ የጋጥም ስለዚ ሞትን ዕንወትን እቶም ዝኸፍኡ ገጻት ናይ ማሕበራዊ ህይወት ክሳብ ዝኾኑ ናይ ምእላዮም ሓላፍነት ንፖሊስ ትራፊክ ጥራይ ዘይኮነ ንመላእ ሕብረተሰብ ዝምልከት እዩ ስለዚ ጠንቅታት ኣለሊና ሳዕቤናት ነወግድ ብቆንዲ ግን እቶም ተሽከርካሪ ዝመርሑ ሰባት ጸይሮሞ ዘለዎ ሓላፍነት ማዕርኽ እንደይ ከቢድ ምዃኑ ክግንዘቡ ይግባእ መደብና ቀጻሊ ዘሎ ክቡራትን ክቡራን ሰማዕትና ሲዕቡ ዝቐርብ መደብ ኣብ ምትላል ምስ ዝተዋፈረ ጡርጡርን መርማርን ናይ ዝተኻየደ ቃለ ምሕተት ኤርምያስ ኣስፋ ዳልይወሎ ንሰፍሐ ትሕዝኡ ናብቲ መደብ ከብለኩም መታለልቲ ግርህነት ሰባት አጽኒዖምን መዝሚዞምን ዝተፋላለዩ ሜላታት እናተጠቀሙ ገንዘብን ንብረትን ከም ዝወስዱ ሰነዳት መደበራት ፖሊስ ይሕብሩ እዮም ኣብ ከምዚ ዝኣመሰለ ሕሱር ተግባራት ዝዋፈሩ ጥርጥራት ዝበዝሑ ብምክትታል ፖሊስን ምትሕብባር ህዝብን ድሕር ምትሓዞም ንገበናዊ ተግባራቶም ዘረድእ መዝገብ ምርመራ ናብ ቤት ጽሕፈት ኣኽባር ሕጊ ድሕር ምልኣኹ ክሲ ተመስሪቶም ዝግብኦም ፍርዲ ዝረኽቡ እዮም ይኹን እምበር ዓመል ምስ መግነስ ከም ዝተባህለ ገለገለ ሰባት ወላውን ግቡእ መቕጻዕቶም ወዲኦም ስወጹ ካብ ሕሉፍ ጌጎኦም ከይተማሃሩ ብተመሳሳሊ ገበናት ተኸሲሶም ኣብ ትሕቲ ቀይዲ ከኣትዮም ዝረኣዩ ጥርጡር ሚካኤል ባህታ አድራሹ ጎዳይፍ ኮይኑ ዘይዋንነቱን ሕጋዊ ውክልናውን ዘይብሉን ክነሱ ከምናቱ ኣምሲሉ ንዝተፈላለዩ ሰባት ገዛ ከካሪኩም ይኽእል ግን ናይ ዓመት ወይ ናይ ዓመትን 6 ወርሕን ሕሳብ ኣቀዲምኩም ክትከፍሉ ኢኹም እናበለ ከታልል ከም ጸንሐን ብምትሕባር ህዝቢ ኣብ ትሕቲ ቀይዲ ሻብዓይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ከም ዝኣተወን ኣብ ዜና ፖሊስ ሰሚዕኩም ኣለኹም ንሎሚ ብዛዕባ ዝፈጸሞ ገበናዊ ተግባራት ኣመልኪትና ሙስኡን ነቲ ጉዳይ ዘጻረየ መርማርን ዘካየድናዮ ዝርርብ ከነቕርበልኩም ኢና ጥርጡር ንክንደይ ሰባት እዩ ኣታሊሉ ዝተቀበሎ ገንዘብ ክንደይ ይበጽሕ ዝጥቆመሉ ዝነበረ ሜላኸ እንታይ ይመስል መርማሪ ሞጎስ አብርሃ ክገልጽ ከሎ እቲ ተኸሳሲ ናይቲ ጉዳይ ዘሎ ሚካኤል ባህታ ወልዳ ብባል ቅድሚ ገዛ ምሃብ ገንዘብ ተቀቢልካ ነቲ ገዛ ከዓ ዘይምርካብ ነቲ ገንዘብ ከዓ ኣብ ረብሓኻ ምውዓል እዩ ካብ ብዙሓት ሰባት ተቀቢሉ እንተኾነ ብሓደ ኣመልካቲ ወይ ከዓ ግዳይ ዝኾነ ጥርዓን ቀሪቡ እቲ ጥርዓን ከዓ ገዛ ዝካረለኒ ኢሉ ኣርዩ ዘይገዝኡ ክንሱ ወይ ከዓ ንሕጋዊ ውክልና ዘይብሉ ክንሱ እታ ገዛ ብመሰረቱ ሓብቱ ተኻርያታ ትነብር ሓብቱ ከዓ ናይ ኣእምሮ ፀገም ጌራ ሓሚማ ኣብ ገዛ ትርከብ ጅነዚያ ብኮዚያ ብምጥቃም ነቲ ገዛ ዝካረለኒ እናበለ ንሰባት እንዳምፀ ገንዘብ ተተቀበለ ናብ ረብሑ የውዕል ነይሩ በቲ መልካት ዝተረኽበ ሓበሬታ ንወርሒ ብ1500 ናይ ዓመት 20,000 ወሲዱ 7,000 ከዓ ኣብ ዝመጽእ ክትህበኒ ብምባል ተሰማሚዖም እንተኾነ ገዛ ክህቦ ይከኣልን ከምዘይካረ ወይ ከዓ ናይ ናቱ ከምዘይኮነ ምስ ፈለጠ ገንዘበይ መለሰለይ ምስ በሎ ብሎ ምጽባሕ ክብል ኣብ ሕጊ ቀሪቡ ተኸሲሱ ከዓ ዝሕትቶ ምዃኑ ምስ ተፈልጠ ምስ ተረጋገፀ ቀሪቡ ብዝተገብረሉ መርመራ ክሳብ ሕጂ ዋላ ሕቡኣት ብዙሓት ኩሉ ኾልዮም ግን ዛጊት ክሳብ ሕጂ ተበፂሖም ዘለው ናይ 6 ሰባት ብጠቕላላ ድምር ክሳብ 74,000 ናቕፋ ወሲዱ ካብቶም 74,000 ናቕፋ ከዓ
32 شح بستفعل عليه مسفلت مليس اللومي اتي 32 شح كا ترف له مالتي 10 شح كا بيكزيبيت تتحيز له مالتي اور حدا نايكل تشان عسران ينتن مبزحت تدرر وسدن اوشتي حدا ورحه خلته ورحه قاني تدغاغامي بزحات سبات بحدا مازن كقبل لهم كله صبو ነገር አይኮነን መታለልቲ ነቲ ናይ ምትላል ተግባራት ስርሒሎም ዝፍጽሙ እኳ እንትኾኑ እቶም ግዳይ ዝኾኑ ሰባት ግና ሰኣን ንቕሓቶምን ትኩርነቶምን ብቐሊሉ ኣብ መጻወዲኦም ዝኣቱ ምዃኖም እዩ መርማሪ ዘረድእ ጠንቂ ወይ ካነ መበገሲ ናይቲ ጌጋ እንዲዩ ነዚኦም ከምዚኦም ግን ስለምንታይ እቲ ሕብረተሰብ ኣቐዲሙ ገዛኺ ኣተወ ገዛኺ ረኸበ ንሱ መዝሚዙ ነቲ ጉዳይ ስርሒሉ ዋላ እንተሓዞ እቲ ተኸራየ ካነ ገንዘቡ ክኸፍል ተዳ ኮይኑ መጀመርያ መፍትሖ ክርከብ ኣለዎ ገዛ ካትለዎ ኣብዚ ዝተፈላለዩ ገበናት ዝዋፈሩ ሰባት ኣብቲ ሕብረተሰብ ዘሎ ፀገማት ንዑ ፈሊጦም እዮም ኣብ ስራሕ ዝዋፈሩ ንዑ ፈሊጦም ተዳ ኣብ ስራሕ ዋፈሩ ኣለዮም ካ ንሕና ከንታይ ክንባልሓት ኣለና ንኣብነት ሓደ ሰራቂ ካብ መዓልትና በዓልንቲ እንዳተባልሓተ እዩ ዝኸይድ እቲ ህዝቢ ኸ ብዝተፈላለዩ ማስ ሚድያ ኣሎ ዋላ ማስ ሚድያ እንተይሰማዕካሲ ከምዚ ገይሩ ተባሂሉ ከምዚ ኮይኑ ተባሂሉ ዝበሃል እውን ዋላ ብዕላል እውን ክሰሚዕኻ ነቶም ዝስምዑ ጉዳያት ከዓ ስለምንታይ ዘይጥንቀቐሎም ህዝቢ ክጥንቀቐሎም ይግባእ ንፀረ ህዝቢ ዝጓዓዙ ምትላል ኹን ስርቂ ኹን ከትሪ ኹን ዓመፅ ኹን ዝካየዱ ኣንጻሮም ከቃለስ እንተዳ ኮይኑ ኣቕሓቱ ከበርኽ ኣለዎ እቲ ሕብረተሰብ ገዛኻ ከዓ እንድሕር ተካርዮ ኣለኻ ባዕልኻ ክንደይ ተካርዮ ክሳብ መዓዝ ተካርዮ ስምምዕካ ትገብር መንግስቲ ንምንታይ ድዩ ውዕል ክራይ ገዛ ዝገብር ዘሎ ካብዝን ክትሃድም ክትብል ዋላ ዝትግበር ዘሎ እኳ ሕጂ ኣዝዩ ናብ ዝኽፍት በፂሑ ምክንያቱ መንግስቲ ብሽሕ ቅርሺ ውዕል እንተገይሩልካ እቲ ዋና ገዛ ግን ምስ ደላላይ ተሰማሚዑ ብጎኒ ብ2,000 ፍለካ ኣብቲ መንግስቲ ክቅርብ ከሎ ከዓ ብሽሕ ድኸፍል ኢልካ ትቐርብ ዋላ እቲ ተኻራይ እውን መታን ንክነብር ኢሉ ነቲ ዋና ዝሽፍነሉ ብዙሕ ተኻራይ ኣሎ ስለዚ እዚ ንቕሓት እዚ ብዝተፈላለዩ ሕብረተሰብ እንደዝብርኽ ጡርጡር መፍትሒ ናይ ዘጋጠሙ ፀገማት ገንዘብ የድልዮ ስለ ዝነበረ ነዚ ናይ ምትላል ተግባራት ንኽፍጽም ከም ዝተደረኸ እዩ ዝገልጽ እንተኾነ ፀገማቱ ገበን ብምፍጻም ድዩ ክፈትሖ ነይርዎ ካብ ቃላቱ ንስማዕዮም ሚካኤል ባህታ ወልዳ ኣድራሻ ጉዳይ ዕድሜ 54 ኣረ ሚካኤል እዚ ሻባዒ መደበር ፖሊስ ምትላል ተኸሲስካ ኣብ ትሕቲ ቀይዲ ኣቲኻ ኣለኻ እሞ ትፍጻሚ ከመይ ነይሩ እቲ ገዛ ናይ ሓብተይ እንዳ ተኻርያቶ ነይራ ሓብተይ ተኻርያቶ ምስ ነበረት 18 ዓመት ካብ 18 ዓመት ሕጂ ኣብ ውሽጢ 2 ዓመት ደኾን ናይ እምሮ ፀገም ስለ ዝገበረት እቲ እምሮ ናይ ፀገም ዝገበረቶ ከዓኒ ክሓውስ ስለ ዘይከኣለት እቲ ገዛ ኣነ እውን መሳያ ዝድቅስ ነይረ ስለዚ ነዚ ዕዳ ዝምኽፋል እዩ እቲ ንዓይ ኣብ ከምዚ ዝደጋፈኣኒ ይኹን እምበር ገዛ ኣድለይልካ ምፂኻ ንብዙሓት ሰባት ገንዘብ ተቐቢልካ ጠሊምካ ኢኻ ገዛ ከይኣትዉ እቲ ገንዘብ ጥራሕ ሒዝካ ትስወር ነርካ እሞ እዚ ምትላል ዶ ኣይኮነን እዚ እነኖ ምጥላም እንኳ ዘይኮነ ነቲ ቀዳማይ ዝመፀኒ ኣይተሰማምዕናን መልሸልየ ነቲ ካልኣይ ዝመፀኒ እውን ኣይተሰማምዕናን መልሸልየ ንሳልሳይ እውን መልሸልየ ስምምዕ እንታይ ንገብር ነርና እቲ ቁሑት ክወፅእ ካብቲ ገዛ ሞኒ ኣቑሑት ምስ ወፅእ ከዓኒ ነቲ ገዛ ንኽኣትዎ ወይ ተሓሳብ ነይሩ እዚ ድማ ወኪል ስለ ዘለዎ እቲ ገዛ ከዓኒ ተመልሽኻ ወኪል ኣይከውን እዩ ክካረ ኣይክእልኒ ክራይ ብርእሲ ክራይ ስለ ዝበለ ከዓኒ እቶም ተኻሪቲ ከዓኒ ንኡ ሓቲቶም ምስ መፁኒ ገንዘቦም መልሸሎም ማለት እዩ ክገብረ ከለኹ በቲ መንፅር ናይቲ ሽግር ናይ ሓብተይ ዳእምበር نسب كودي إلى أكون كن كم غيره ولا تتقنون يملسلهم يعني رأي بزحت تقيم خالق زجبر كوا يكونن جن نتعدان مغفلن حبتيكا عشان يقولني شجرني مفوز خوني إلى حسب كود أمر تخكل يو قبل عد خراي كتا كارسي تخكل جيجايو يقبلين تجيجاني أمو الداتا أمنا مجرهن مأمانن قداي متحللتي زجبر مهانو تجنزيمنا كنفتسمهم ويون كنسالتهم إن دلهم قدات بمستوعالن حقاوي مجدي بمختالن كخون كنزلو الناس آخرنا مدبنا نزازم سلام زخبركن سمعتنا مدبنا مزام قصيو تترفنا قطم خوينا عدي بزبلا رأسي تسفع عقباي زدال واخد قونا نمس مغارة نبتا قطم خب عدي
كم عرمت أمت زهر فكي بس الساعة استربت زعنقل كيو خي ترفا كاب قوفا خي زلمت بهرف رفوت كي دك أسينو كحدا تسمير له مبقلو خمو خينو عدي عد قيحتي تسلمتي قفخي كخلل بناي جغان نعتمتي سابويا زبلو الكين مسواتي كيدفر بحنكرتي لوخات ساتنايل تبلستي عدي عد معدن كرسخيلو الزحلبو عدي عد دندن أسركي تاريخ زنببو تحفاري تابنت قدبو دنبخي تنعد زتقبو عدي فابريكا يخي صنعت تفري معبلتي خين قدمي توروري عدي تمساسيل كي زي تحادري كبرت كي شيت كي زي تدراري ابحر يا اخي امينكي بنيات بعل خي زخونت كتفري صباح عبدل دول نخد سفري عدي عد قدلي عد صعري لو مخونه مالي نجزار اسخي بعل خت مرحي زعجبك تسرحي نوحس فتحي كبراتن كوران تخاتاتلتي مدبنا نلومي زبلنايوم مدبات زوم كتكاتاتلوم صنحكم يمنيرم ابز متصومن بخالد تحسو خصام نراخب دحن قنيو نابلنا مساقوم صنحنا ادالوتن اقربتن كابيتن برهان زكارياس ارمياس اسفها ابيل ابراهام موسى كيدانه عود طعمه بوغن موهادن تكنيكن تسفيت قبر ميكائيلن شاي تمولسونينا سلام وحصادر تسكير قنيتو نغبرنا بوليس اللاوينا بوليس ندحنتنا بوليس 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 نغبرنا بوليس اللاوينا بوليس ندحنتنا بوليس بوليس بوليس